جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں موجود ہاں ملتان ہائی کورٹ بار دے وچ، جتھاں کہ محترمہ بے نظیر بھٹو دی 70ویں یعنی 70 سال دی سالگرہ منائی ویندی پئی ہے، اور اتھاں اڄ پیپلز پارٹی دے ٻہوں سارے عہدیداران وی موجود ہوسن، یوسف رضا گیلانی صاحب وی موجود ہوسن۔ آؤ تہاکوں تمام مناظر وی ݙکھینے اور گفتگو۔ جی ناظرین، تساں تمام مناظر ݙیکھ سڳدے وے ہائی کورٹ بار دے، اور جتھاں کہ محترمہ بے نظیر بھٹو دی پیدائش دے ݙینہہ تے کیک کٹا ڳیا، 70 پاؤنڈ دا کیک ہئی، اور ایں موقع دے اتے ملتان ہائی کورٹ بار دے وکلا حضرات دی کثیر تعداد ہئی، اور تساں تمام مناظر ساݙے ٹی وی سکرین تے ݙیکھ سڳدے وے۔ ملتان ہائی کورٹ بار دے وچ محترمہ بے نظیر بھٹو دی ولادت آلی ݙیہاڑ دا کیک کٹا ڳیا۔ اے تمام مناظر تساں ݙیہدے پئے وے ساݙے ٹی وی سکرین دے اتے، اور ایں موقع دے اتے ہائی کورٹ بار دے صدر صاحب وی موجود ہن۔ جی ناظرین، ایں موقع دے اتے ملتان ہائی کورٹ بار دے صدر صاحب وی موجود ہن اور انہاں دے نال نال پیپلز پارٹی دے کافی سارے وکلا حضرات دی کثیر تعداد موجود ہے۔ نوید ہاشمی، نوید۔ تے جی ناظرین، ایں موقع دے اتے سید یوسف رضا گیلانی صاحب، سابق وزیر اعظم نے کیک وی کٹا اور اوں توں بعد پاکستان واسطے دعا وی منگی ڳئی اور پیپلز پارٹی دے حوالے نال گفتگو وی کیتی۔ تاں ناظرین، تہاکوں گفتگو وی سݨویسوں کہ کیا آکھݨا ہے ایں موقع دے اتے سابق وزیر اعظم سید یوسف رضا گیلانی صاحب نے ملتان ہائی کورٹ بار دے اندر گفتگو وی کیتی میڈیا دے لوگاں دے نال، اور تمام گفتگو وی تہاکوں سݨویسوں۔ اور تساں ݙیکھ سڳدے وے تمام مناظر تہاݙے سامݨے کہ سید یوسف رضا گیلانی صاحب اپݨے ہتھاں مبارک دے نال کیک کٹیندے پئن ملتان ہائی کورٹ بار دے وچ، اور ملتان ہائی کورٹ بار دے صدر صاحب وی موجود ہن بالکل، اور انہاں دے نال نال ملتان ہائی کورٹ بار دے ٻئے وی کافی سارے وکلا حضرات وی موجود ہن، اور ایں موقع دے اتے ٻئے وی کافی سارے لوگ موجود ہن۔ صدر بار ایسوسی ایشن، سیکرٹری، صدر P L F, office bearers, bar ایسوسی ایشن، لیگل فیکلٹیز، السلام علیکم۔ میں بے حد مشکور ہوں صدر بار صاحب کا کہ آج ایک جج صاحب کی ڈیتھ کے باوجود بھی وہ یہاں ملتان میں موجود ہیں اور پی ایل ایف اور بار ایسوسی ایشن کی متفقہ اور یونائیٹڈ یہ سیلیبریشن ہو رہی ہے۔ میں پوری قوم کو ایک عظیم قائد محترمہ بے نظیر بھٹو صاحبہ کا آج جو یوم ولادت ہے، میں اس پر ان کو مبارکباد بھی دیتا ہوں۔ ایک ایسی ویژنری لیڈرشپ جو اس خطے میں پیدا ہوئی اور انہوں نے پوری دنیا میں، عالم اسلام میں اور پورے ملک میں انہوں نے ایک بہت بڑا مقام حاصل کیا۔ وہ شہید ذوالفقار علی بھٹو، جنہوں نے اس ملک کو ایک آئین پاکستان دیا، جنہوں نے بہت ہی محنت لگن کے ساتھ آپ کے ہی شہر میں ایک نیوکلیئر کانفرنس کرائی اور اس کے اوپر انہوں نے ایٹامک انرجی کا ابتدا کیا۔ ان کی لیگیسی لے کر محترمہ بے نظیر بھٹو شہید صاحبہ جیلیں بھی کاٹی، طویل طویل انہوں نے جلاوطنی بھی کاٹی، مگر انہوں نے ثابت قدم رہیں اور والد صاحب کے مشن کو آگے لے کر چلی۔ جب وہ وزیر اعظم بنی تو عالم اسلام میں وہ پہلی مسلمان خاتون وزیر اعظم تھیں اور پورے پاکستان میں پہلی خاتون وزیر اعظم تھیں، تو اس لیے انہوں نے ایک ہسٹری رقم کی، تاریخ رقم کی، اور انہوں نے یہاں سٹرگل کی اور سٹرگل آمریت کے خلاف کرتی رہیں اور جیلیں بھی کاٹی اور پابند سلاسل بھی ہوئیں اور انہوں نے عوام کے حقوق کی آواز ہمیشہ بلند رکھی۔ جب وہ جلاوطنی کے بعد لاہور میں پہلی مرتبہ آئیں، وہ گنیز بک آف ریکارڈ ہے کہ جتنا بڑا جلسہ عام ہوا تھا۔ وہ جلسہ عام وہ نہیں تھا جو رات کو لائٹیں لگا کر بڑا دکھانا چاہتے ہیں۔ وہ مینار پاکستان پہ تھا اور دن کے ٹائم پہ تھا، اور آپ خود سوچ سکتے ہیں کہ دن کے ٹائم پہ ہر آدمی وزیبل تھا، چھتوں سے بھی لوگ نظر آ رہے تھے مینار پاکستان پہ۔ اس سے بڑا جلسہ کبھی نہیں ہوا۔ میں یہ بھی بتانا چاہتا ہوں کہ انہوں نے اس ملک کو میزائل ٹیکنالوجی دی، اس ملک کو میزائل ٹیکنالوجی دی۔ سید یوسف رضا گیلانی صاحب ایں ٹائم میڈیا دے لوگاں دے نال گفتگو کریندے پئن اور کیا آکھݨا ہے انہاں دا؟ انہاں دا ایں موقع تے ایہو کجھ آکھݨا ہے کہ بھٹو خاندان دیاں قربانیاں لازوال ہن۔ اور اگر اساں ذوالفقار علی بھٹو صاحب دی ڳالھ کروں تاں بہت بڑا لیڈر ہئی اور انہیں پاکستان دی خاطر بہت کجھ کیتا۔ آخر کار کہ انہیں اپݨی جان دا نذرانہ وی ݙے ݙتا اور اپݨے بھٹو خاندان دی جیڑھیاں قربانیاں ہن، او تہاݙے سامݨے ہن کہ محترمہ بے نظیر بھٹو وی شہید تھئی اور ذوالفقار علی بھٹو صاحب وی شہید تھئے اور ایویں ہی محترمہ بے نظیر بھٹو دے ݙو بھرا وی شہید تھئے اور پاکستان واسطے پیپلز پارٹی دی جیڑھیاں قربانیاں ہن، لازوال قربانیاں ہن اور اے تہاݙے سامݨے ہے۔ اور اگر اساں ڳالھ کروں تاں میزائل وی پاکستان کوں اور جدید ٹیکنالوجی جیڑھی ہے، او پاکستان کوں ݙیوݨ دے وچ بھٹو خاندان دا اور پیپلز پارٹی دا اہم کردار رہی ہے۔ اور پیپلز پارٹی نے ہمیشہ توں روٹی، کپڑا، مکان دی ڳالھ کیتی ہے، غریب دی ڳالھ کیتی ہے، غریب دے مسائل دی ڳالھ کیتی ہے۔ تاں ایں موقع دے اتے سید یوسف رضا گیلانی صاحب میڈیا نال گفتگو کریندے ہوئے انہاں دا ایہو کجھ آکھݨا ہئی کہ پیپلز پارٹی دیاں لازوال قربانیاں ہن اور پیپلز پارٹی اڳاں وی اپݨی قوم واسطے، ایں ملک واسطے اور ملک دے لوگاں واسطے بہتر سوچیسی اور یقیناً اگر پیپلز پارٹی کوں موقع ملا تاں پیپلز پارٹی اپݨیاں قربانیاں ضرور ݙیسی۔ اور ایں موقع تے سید یوسف رضا گیلانی صاحب، سابق وزیر اعظم صاحب دا اے وی آکھݨا ہے کہ ووٹ دا استعمال جیڑھا ہے، او صحیح کرݨا چاہیدا ہے اور ووٹ دا حق جیڑھا ہے، او صحیح طریقے نال ادا کرݨا چاہیدا ہے اور ݙیکھݨا چاہیدا ہے کہ کیڑھا شخص ایں ملک واسطے فائدہ مند ہے، ملک دی عوام واسطے فائدہ مند ہے۔ تاں یقیناً جیڑھی پارٹی تہاکوں لڳے کہ ایں ملک واسطے اور پاکستان دی عوام واسطے بہتر ہے، تاں اوں پارٹی کوں ووٹ ݙیوݨا چاہیدا ہے۔ اور آوݨ والے الیکشناں دے وچ، الیکشن دے حوالے نال وی گفتگو کیتی ڳئی کہ انشاءاللہ تعالیٰ بہت جلد پاکستان دے وچ جیڑھا الیکشن کیتے ویسن اور اوں الیکشناں دے نال جیڑھا نا تساں کوشش کرݨی ہے کہ اگر پیپلز پارٹی تہاکوں بہتر لڳے کہ ملک واسطے اور پاکستان دی عوام واسطے پیپلز پارٹی بہتر کم کریندی پئی اور بہتر کم کر سڳدی ہے، تاں پیپلز پارٹی کوں ووٹ ݙیسو اور پیپلز پارٹی کوں تساں موقع فراہم کریسو ووٹ دا اور الیکشن جیتݨ دا۔ تاں پاکستان دے واسطے پیپلز پارٹی پہلے وی بڑیاں ساریاں قربانیاں ݙتیاں اور ول وی پیپلز پارٹی ٻہوں ساریاں قربانیاں ݙیسی اور پاکستان دی عوام واسطے، جیویں کہ ساݙا نعرہ ہے روٹی، کپڑا، مکان، اور روٹی، کپڑا، مکان جیڑھا ہے، او غریب آدمی کوں مہیا کیتا ویسی اور مزدوراں واسطے جیڑھا ہے بہتر سوچا ویسی، ایں ملک واسطے بہتر سوچا ویسی۔ تاں ناظرین، تمام گفتگو تساں سݨی سید یوسف رضا گیلانی صاحب دی، جیڑھی کہ ملتان ہائی کورٹ بار دے وچ محترمہ بے نظیر بھٹو دی پیدائش والی ݙیہاڑ، ولادت والی ݙیہاڑ دے حوالے نال کیک وی کٹا ڳیا اور ایں موقع دے اتے ہائی کورٹ بار دے صدر، سیکرٹری اور باقی وی کافی سارے وکلا حضرات، کثیر تعداد دے وچ وکلا حضرات دی شرکت ہئی۔ اور ایں موقع دے اتے جیڑھا پیپلز فورم ہے، پیپلز پارٹی دے جیڑھے وکلا دا ہک فورم ہے، اور تمام انہاں دی قیادت موجود ہئی۔ اور ایں موقع دے اتے ملک رضوان ہانس صاحب وی ساکوں نظر آئے اور باقی وی ٻہوں ساری قیادت دے لوگ، پیپلز پارٹی دے کافی سارے عہدیداران نظر آئے، کافی سارے لوگ نظر آئے۔ اور ایں موقع دے اتے خصوصی شرکت جیڑھی ہئی، او سید یوسف رضا گیلانی صاحب، سابق وزیر اعظم صاحب دی ہے۔ تاں ناظرین، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز نال اور تازہ ترین اپڈیٹ واسطے اور ہر سٹوری واسطے، ہر خبر واسطے ساݙے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، تاکہ ہر آوݨ والی ویڈیو، ہر آوݨ والی خبر سب توں پہلے تہاݙے تک پہنچ سکے۔ بہت شکریہ، بہت مہربانی۔